تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 631. در این برنامه هنرمندان فریدون حافظی، رضا ورزنده، ابوالقاسم داروغه و جهانگیر ملک قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 631.